بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين، أما بعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعضاء مشتركين متتبعين قناة بيبي بروجرام التقنية الجزائرية، نرحب بكم في فيديو جديد. في الفيديو تاع نهار اليوم إن شاء الله راح نعرفوا كيفاش نحولوا جوجل بلاي ستور ولا متجر جوجل بلاي إلى متجر أمريكي للكثير من المميزات، نذكر منها مثلا بلاي باس، وهي جمع النقاط والحصول على بعض الدولارات لشراء بعض التطبيقات مثلا. نتخطى مشكلة ولا l'application n'est pas compatible dans cet pays، ولا هذا التطبيق غير متاح في بلدك، والكثير. وكذلك مثلا ظهور بعض التطبيقات التي لا تظهر في الجوجل بلاي العربي. والميزة الأهم والرئيسية والذي يبحث عنها الجميع، وهي إضافة بطاقات جوجل بلاي. كما هو معروف في العالم العربي لا يمكن إضافة بطاقات جوجل بلاي كيفما كانت، أو سواء دولار ولا أورو. ولهذا احنا إن شاء الله اليوم راح نعرفوا الطريقة السهلة جدا وبخطوات بسيطة ونحول الجوجل بلاي عربي إلى أمريكي، فقط ابقوا معنا. عندنا تطبيقين للاستخدام اللي راح نستخدمهم في الشرح. رابط التطبيقين تجده في الوصف أسفل الفيديو، راح تتحملوا فقط الملف مضغوط تجدون فيه VPN والتطبيق الثاني، لكن بشرط عليكم باستخدام VPN اللي تلقاوه في الملف ولا اللي تحملوه، لأنه هذاك هو VPN اللي يقوم بالعملية دون أدنى عراقيل. نذهب مباشرة إلى VPN، نعمل له connect سناب VPN، نعمل له connect على الولايات المتحدة الأمريكية أكيد. هنا ندخلوا مباشرة، نروحوا هنا إلى connect location، قال لك خيروا نخيروا هنا États-Unis نيويورك، نضغط عليها مباشرة، ننتظروا حتى connecter VPN تاعنا. اصبر هنا خلاص. VPN نعتقد أنه راهم connecté فقط. خلاص VPN connecté، هنا VPN راه connecté. نتوما في أول مرة تستخدموا راح ي demander منكم، يقول لك demande une connexion، فقط تعطيه continuer ولا OK، راح ي connecter معكم مباشرة. هذه الخطوة الأولى. من بعد فقط إخوتي الكرام ما نسينا حاجة، قبل ما ن connecter و VPN ولا من بعد ما ن connecter وه نذهب إلى بلاي ستور، نضغط عليه ضغطة مطولة، نروحوا إلى info des applis ولا المزيد من معلومات التطبيق. واللي ما عندوش هذه يذهب الى الاعدادات paramètres، يروح ال applications ولا gestionnaire d'applications، يروح حتى عند جوجل بلاي ستور، يدخل كيما رانا داخلين هنا ويروح يمسح له التطبيقات. هي الامر وما فيه انك تمسح البيانات نتاع البلاي ستور، vider le cache هنا و supprimer les données، وما راح يصرى لي حتى شيء، لا يحدث له اي شيء. البلاي ستور supprimer les données désactiver ولا حذف البيانات معطل، لانه رانا قمنا بمسح البيانات. الى هنا ان شاء الله. من بعد ما حذفنا بيانات تطبيق جوجل بلاي ستور، effacé نا les données de l'application جوجل بلاي ستور، و connecté نا VPN تاعنا على امريكا، هنا مباشرة راح نروح للتطبيق اللي هو هذا Reverse. هذا كذلك خوتي فقط نقوم بمسح البيانات تاعو، لأنه راني خدمت به قبل ما ندير الفيديو هذا ب10 دقائق فقط، حولت به حسابين. ما رأيكم خوتي الكرام في هذه السرعة والسلاسة في التحويل إلى جوجل بلاي إلى أمريكي؟ فقط نديرو له vider le cache ونديرو له supprimer les données فقط. إن شاء الله راح يكون فيديو صغير وأهميته كبيرة بزاف. راح نروحوا إلى هذا التطبيق مباشرة، هاوليك Reverse، ندخل على تطبيق Reverse. هنا نعمل له page suivante، زيد page suivante. وهنا راح نحوس على accepter. Vos avions, faites-vous payer pour les partager. OK, bouton. OK, راح نزيد نعمل OK، نديرو suivant suivant، بعد OK. Nasser Yassine aloma@gmail.com. هنا من بعد تروحوا نتوما ديروا accepter، تروحوا تحوسوا على accepter، هاي جاي في الاخر خلاص، ولا continuer ولا OK. المهم لازم حتى يخرج لكم هذو les comptes. هذا حولته، هذا حولته، هذا حولته. Mohamed Lacamora 25@gmail.com. هذا راه اوروبي. mesdames@gmail.com. هذا راه جزائري اخوتي الكرام، ودرك نتاكدوا. mesdames@gmail.com. في اخر الفيديو ان شاء الله راح نتاكدوا. mesdames@gmail.com. هذا رانا خيرناه، نديرو OK. La bibliothèque juridique. Tarek. راني عندي العديد من الحسابات، نديرو OK. من بعد ما درنا OK. OK bouton. واش يعطينا؟ Chargement. Chargement, voilà. Conditions d'utilisation. Conditions d'utilisation. ايوا نروحو لعند accepter. Accepter ولا OK ولا، المهم نعطيوه الشيء اللي يحتاجو كامل. حنا ما نديروش annuler خلاص، ما نديروش annuler خلاص، نديرو غير OK، accepter، oui، نعطوه واش يحتاج complet، لانه هاد القضيه ما فيهاش كامل annuler. HTTPS. Accepter bouton. Accepter، نضغطوا عليها accepter هنا، cliquer sur accepter، نشوفوه واش يحتاج هنا. Code postal, zone, Mohamed Lexir, zone de modification. هنا تخليه سواء باسمك ولا تسميه اي اسم واحد اخر. Configuration du compte. Configuration du compte. Mohamed code postal, zone de modification. Code postal خاوتي، تحطوا هذا الكود وراح نخليه لكم في الوصف ان شاء الله. Alerte menu contextuel local, option de modification. هذا الكود نحطوه هنا، استخدموا هذا الكود من فضلكم باش تكون العملية 75402 ناجحة. 75000. Mohamed, modification en cours. 75402. Zone de modification. 75402. France, zone de modification. هنا تلقاوها France, pays، زيد تمشي موراها. Afficher le menu déroulant, bouton. Afficher le menu déroulant هذه ولا ما على باليش، راح يفتح لكم واحد النافذة منبثقة، تخيروا منها كندا، شيلي، États-Unis. Émirats, Espagne, États-Unis, France, États-Unis. تخيروا États-Unis بهذا الشكل. ديروا continuer toujours. العملية سهلة جدا إخوتي الكرام. Le clavier masqué, créer un compte، تجيك fermer، ما ديرش fermer. Adresse de facturation. Adresse de facturation تخليها، modifier le formulaire تخليها، en continuant, vous acceptez les، ما يهمكش، تروح دير انت continuer. Chargement en cours، زيد تعطيك نافذة أخرى من بعد ما charger. Configuration du compte. تقول لك Non coché, 18-24. Quel est votre âge؟ انت اعطيها من 25 ل 34، هاي ليك ها. Coché, 25-34 ans, case. هنا وتروح حتى لعند Continuer. Continuer. سهلة خلاص خاوتي، ما كاش فيها لا عناوين ولا إضافة يعني بطاقة ائتمان ولا Configuration du compte. كاش كاش. Quel est votre sexe؟ Non coché, homme, case d'option. ديرو homme ولا اللي الأخت دير femme. Non coché, autre, continuer. ديرو continuer، وبهذا ننتهي هذه الخطوة الأخيرة. Quelle langue comprenez-vous؟ Non coché, anglais, case. عفوا عفوا عفوا. Quelle langue comprenez-vous؟ هنا دير له anglais، هنا يعطيك anglais, espagnol، تدير له anglais. Coché. Non coché. Continuer. ودير له continuer. وبهذا إخوتي الكرام مشاهدين قناة بيبي بروجرام التقنية الجزائرية، خلاص رانا كملنا. نخرج مباشرة من التطبيق، ندخل على متجر بلاي ستور وننتظر القليل لأنه ال VPN راه connecté ولأنه راني حذفت البيانات تاعو. وحاول لكم فتح جوجل بلاي ستور ونروحو نبدلو فقط الحساب. إذا راكم شافين حطينا ماد حمزة القصير. هاوليك هنا هذا اللي فيه 25، قلت لكم راه اوروبي. اذا راكم متذكرين حنا في l'application خيرنا هذا، صدقت العظيم. نضغطوا على هذا ال compte للاختيار وننتظروا فقط. رانا اخترنا ال compte فقط، كاين ثقل في البلاي ستور، مش عارف ان ال connexion ولا. نعتذر فقط خوتي على هذا التهنيج، هذا مشكل في الهاتف، ممكن اني نصور به وراني. Afficher le panneau de navigation. Pour vous. ايوا خلاص راح طلع ال Play Store. Découvrez Google Play. Point. Pas maintenant. Bouton. نديرو هذيك déjà قالت لي découvrez Google Play point. هذه الاشاره الاولى Pour fermer. Découvrez Google Play. Point. كيف ما قلت لكم فقط نديرو pas maintenant. En savoir plus. Bouton. ديرو pas maintenant، maintenant كي يعطيكم هذا اللي يقول لك découvrez Google Play point. راني عاودت نحيتها. Sélectionner. Pour vous. Titre. هنا ما علينا نديرو Recherche. هذه فقط. Afficher le panneau de navigation. Afficher le panneau de navigation. Menu ونروحو navigation. الى compte. Play Pass. Abonnement. Liste de souhaits. Compte. هاد déjà ظهرت Play Pass و Play point. نديرو compte هنا، والمفاجأة اللي هنا راح Remonter d'un تكون niveau. Bouton. تحويل Google Play إلى أمريكي. Adresse à laquelle vous recevez مدى des informations sur la الحياة. plupart des produits Google. Pays et profil. Pays et profil. سمعوا هنايا. États-Unis. Mohamed Lexir. Sélectionné. États-Unis محمد القصير sélectionné. مباشرة راح رجع الحساب إلى أمريكي. Vous ne devez modifier votre pays dans Google Play que lorsque vous déménagez dans un nouveau pays. En savoir plus. هنا راح رجع مباشرة. وكاين إخوتي الكرام في بعض الأحيان يقول لك Algérie sélectionné، ومن بعد كي تزيد تسحب سحبة أخرى تلقى باللي États-Unis non sélectionné، فقط تضغط عليها ويطلب منك أنك ت remplacer États-Unis، ما ت remplacer ها في بلاصة الجزائر ولا في بلاصة المغرب ولا بلاصة تونس. إخواتنا المشاهدين إذا كانوا متواجدين معنا مشتركين في قناة بي بروجرام تقنية الجزائرية، ونطلب منهم إذا شافوا هذا الفيديو مش مشتركين يشتركوا معنا إن شاء الله. تضغط عليه مباشرة OK ولا modifier ولا suivant ولا continuer، راح يتبدل مباشرة ويتحول، يقول لك redémarrage dans Play Store، وراح يتحول مباشرة إلى أمريكي. وراح قدامكم نحبسوا Notification ال silencieuse. VPN. Développer. Bouton. Regrouper. VPN connect. Système Android. Connecté au VPN Snap VPN. راح نحبسوا ال VPN تاعنا هنا. Annuler. Déconnecter. Bouton. نديرو déconnecter. Play Store. Vous ne devez modifier votre pays dans Google Play que هنا lorsque vous رانا déménagez dans un درنا nouveau pays. Déconnecter. Application récente. ونقفلو Play Store. Rechercher. Google Opinion reverse reverse. شوف. Paramètres. Google Opinion reverse. Paramètres. Play Google Play Store. Play Store. سي نقفلوه هاوليك. Google Opinion. Paramètres. Tout fermé. Bouton. رانا نحيناه. Play Store. Play Un Store. notification. نعاودو ندخلو ال Play Store من أول. Play Store. ونعاودو Pour vous. نروحو إلى Top des. Panneau de Connecté. Rechercher des navigation. applis. Afficher le panneau de navigation. فقط باش ما Menu نطولش navigation. الفيديو راني نحاول نزرب شوي. Play. Play. Abonne. Liste de. Déjà كيما راكم سمعتوا Play Pass، اخوتي المشاهدين راكم تشوفوا في Play Pass و Play point راهم كاينين. Compte. راح نشوفوا Play Store. ونديروا Adresse à laquelle vous recevez des infos. هاي Pays. ليك. États-Unis. Mohamed Lexir. Sélectionné. États-Unis. وكيما تلاحظوا رانا Pour عندنا vous. Sélection. Play Film و Play. Recherche. Afficher le panneau de navigation. هاي ليك. Livre. Livre. Film et TV. Film et TV. Appli. وفي هذا الحسابات العربية ماوش متواجدين Film et TV، وماوش كاين وما كانش تاني Google Play Livre. وبهذا نصل إلى نهاية الفيديو. إذا أعجبكم الفيديو لا تبخلوا علينا بالإعجاب، واللي شاهد الفيديو هذا مش مشترك في القناة نتمنى إن شاء الله أنه يشترك في القناة ودعمنا لنستمر ونأتيكم دائما بالجديد. إلى فيديو آخر نلتقي، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.